شهيد نصرالله گڏاڻي هڪ بي باڪ بهادر سنڌ دوست وطن دوست صحافي هو جنهن ميرپور ماٿلي جي سرداري نظام ڊرامو ڪندڙ وڏيرا ڀوتار سردارن کي للڪاريندي انهن جي حڪمن کي ڇڏيندي شهيد نصرالله گڏاڻي جهڪيو ڪونه، پنهنجا جذبا نه وڪاميا. هن موت کي قبول ڪيو پر هن غلامي جي زنجيرن کي قبول نه ڪيو. سنڌ اڄ به مڃتا ڏئي پئي. ان جي مڃتا ميڙاڪا ٿين پيا، تعزيتي ميڙاڪا ٿين پيا، ان جي تصوير اڳيان ميڻ بتيون ٻاري ان کي ياد ڪيو پيو وڃي، ان کي ڀيٽا پيش ڪئي پئي وڃي. نصرالله گڏاڻي جا قاتل اڄ به ذليل خوار آهن، ڪنهن رستي روڊ سان وڃن ٿا تڏهن به عوام ان جا مذمت ڪري پئي، جڏهن ڪورٽ ۾ اچن ٿا تڏهن وڪيل برادري انهن کي بجن سان ۽ وسڪارو گارين سان وسڪارو نعرن سان وسڪارن جا ڪري ان جو استقبال ڪيو پيو وڃي. تاريخ پنهنجي سوني لفظن ۾ لکندي. انسان جي زندگي اچڻ وڃڻ شيء آهي. انسان سدائين هن دنيا ۾ نه رهندو. انساني مادو هڪ عارضي آهي، ڪجهه سالن کان پوء نه رهندو. پر انسان جي اها محنت، انسان جا جذبا، انسان جي جاکوڙ، انسان جي ڪيل خدمتون سدائين انسان کي امر ڪري ڇڏينديون آهن. پوء اهي انسان هزارين سالن کان زنده ۽ دنيا جي تاريخ ۾ قائم ۽ دائم رهندا آهن. جيستائين دنيا جي هوندي، جيستائين سورج جي روشني چمڪندي رهندي، تيستائين نصرالله گڏاڻي اڄ به زنده هوندو ۽ سڀاڻي به نصرالله گڏاڻي جو خون خون جو قطرو قطرو هن سرداري نظام کي دفن ۽ نابود ڪري ڇڏيندو. اڄ نصرالله گڏاڻي جو هي قاتل سرداري نظام کي هن جي تابوت کي اها ته هن چير ڏني آهي جو سرداري نظام سردار اڄ منهن مٿي ڪنڌ کڻي هلڻ جي قابل نه رهيا آهن. سردار پنهنجي اڳيان لفظ لکڻ لاء به سردار لفظ لکڻ لاء به اڄ پاڻ کي شرمسار سمجهي رهيا آهن. اڄ صحافي دوست جيڪي پنهنجي قلم سان پنهنجي همت سان پنهنجي جذبن سان هن نظام کي هن بدبود نظام کي يلڪاريو آهي جنگ ڪئي آهي اڄ شهيد نصر الله گڏاڻي انهن جي پگهر مان خوشبو پئي اچي. شهيد نصرالله گڏاڻي اڄ به زنده آهي، سڀاڻي زنده رهندو. شهيد نصرالله گڏاڻي جا جيستائين قاتل گرفتار نه ٿيندا تيستائين اسان صحافي برادري انهن سان گڏ يڪجهت رهنداسين ۽ صحافي برادري پنهنجي همت نه هاريندي ۽ پنهنجا حق ڇني وٺندي ۽ نصرالله گڏاڻي جا قاتلن کي ڪيفر ڪردار پهچائڻ تائين اسان پنهنجي جدوجهد ۽ پنهنجا جذبا جاري رکنداسين. ساٿ سلامت سنڌ سلامت.